لفنتاوي وررت حيلتات باللعل نصوهان زيغاتات نبرت وردا مايك نطال بزبصحو ጨፍጫፍን ግፍዕን لعلي 136 ወገናት ከምዝ ተቀተሉ ዛጊድ ብስተገበረ ቀዳማይ ብርክ መጽናዕቲ ተረጋጊጾሎም እቶም ግዳያት ሰራዊት ትግራይ ዘመዝግቦ ዘሎ አንጽባረቃ ዓወት ቀጻልነት ክሎ ደቆም መሪቆምን ሸሊሞምን ናብ ቃልሲ ይስንዩ ምህላውምን ገሊጾም እዮም ቢንያም ታደሰም أب وردا مايك نتار طابع لاخينا تنبر برتقانا مها مسمع كونا مزراب أي تقلن بعراوي السراوي الشعبية تتاو متكعت بتحوا نزبلت أكلاون سنا أمراون مها سيتي 5 تقالعت أدعا ويزر سقا قبر مكيل يقلتام اجتماعات مقابيت أو دات حنوعي لمزي مشيت مالتي ساعة 10 كبابي زخون ساعة مشيو دحار زيادة ما بدقنيا لك أفاصل ذي كازارة بوزير مصيام بدحر جزا مالتي بزيد حر جزا مصيام قوتيتهم نيز خوانا قدم مالتي كل التأيام قوتيتهم حزام تحدا أو تي زفت أما زلواتهم مع عديم زري حلافيو شقوط إيو حلافيو هزان أزيف الصحاب تونج أفقف آوان إنه حقوان كمس أنا بتوسخي تقاميتي إيراون مقراطة ولادي أحرستي في الساعة قبر مكيل يزاربو أو ورحي حداري نيرو قلت 13 كوزي كاو بعد وابو لازم تصلعينا إسياسنا عوين أو رهيا خوينو كبيدنا برخا ميدان قوينا يناوز بهالبوتا ياوتن صدرا هادي من كاو غز انصلا مصينا لن هادي من مسكدا ناو خبي سريدو نزن صدرا حدغا صحيوان يو تا هصان ديا كاولاديتا كاونا كاوزان حكا حزلا ايا ذا هصان ديا قرازلا ساغونتو قعا يو زي صغما ايدا زنگد عزي كومو بلنا زلبازي يو ساغونا تمساسل ايدا ايدا زي اتا صغمت ايدا تورق ازلا إزوم قدات بزبط حق في عكيت سكونو صلاة حزب تግራይ حمد دبن مئتاو دقم كم زختتون نبعلمون بجغننتي قالسو خم زلون يገልጹ أوزن حمامات زي انكا خمزي زبصحه نزي قفعኛ ወራርዚ ደቀን ካ خيدملو مارتي ተዋعتي زلو خيدملو ماتي ጎልጓለ ቋርጸውኔ መጽየ ዘለሁ بزي انت اشمو بزي حنا سرعات زي ኮይኑ كيدملو وصيم بدحري زي كتاين እና له وصيم كيدمي يلون ماتي أنهم بتازلتني تزخون اللي كوين ولا بربر حسكا مسعى وندخاوينا نيرو بربر حسكا ولا مسعى يعينا ماتي زقف عني سعي زي توجيدو زلنا ناي ز نخول مالتي عرسنا يخون دقنا يخون وفيرنا هارينا نسرع زي كنا طفو لنا زل نتاشو منين عاوز درجة زي بس اسم كايدا نحلنا صرت زين وصحون بدم دغيرنا كنراوራ كنقالس داغم شجر كيوصحنا كنقالس لنا يهود زخلان اما حداري وردا مايك نطال تغرلاي غبره تكل هيمانوت بوغونو ابتا وردا 136 وغنات 5 تقتلون لعلي 10 دقنستيو 5 تدفران غليصوم ስለዚህ ሻሕዝከም ወረዳ ና 136 ንጹህ ዜጋታት ተቀቲሎም እዮም ብግልቱ ሰራዊት ناب 56 وغناتنا دما اكل مغدلتي بصحوم يو 10 طابياتات ينزلوانا اب 10 طابياتات كافتازن اسد حدا سب سكاوتازل على 30 حدن سب نصها زيغا تقتلهم اليوم مالتي نعسرا دقانس يدما ياو تصطاو متقعته تفصيمي سرا دقانس يخون وردا تصطاو متقعته تفصيملني والله حنتي ياو ناي امرو صقمون الله عيناون مرأي تخلن بلطي سراويت بتشراوي شعبيان بتسراويت ابيين ياو كتدفر خيل عملتي ጉጅለ ፋሽስት አብይ አህመድ ንፉሊ ኃይል ክልላት ሓግዙኒ ዝብል ዘሎም ስልጣኑ ንምንዋሕንበር ንህዝብ ሓልዩ ኣይኮነን ኢሉ ንስርዓት አብይ ብምቋም ናብ ቃልሲ ዝተጸበረ ምክትል አዛዝ ፉሊ ኃይል ክልል ዓፋር ነበር ማሕሙድ ሙሐመድ ኢብራሂም ህዝብታት ትግራይን ዓፋርን ንዘጋጥሞም ጸገማት ሓቢሮም በመቅላስ ተኸባቢሮም ከነብሩ እዮም ድማይሉ ማሕሙድ ሙሐመድ ኢብራሂም ኪሮስ መሐሪ ዝርዝሩ አሰናዲ ወሎም بفاشيشت أبي أحمد يكاد زلو خينات سلزي آمنلو
ኣብ ቀረባ እዋን ነቲ ስርዓት ብምርሕራሕ ናብ ቃልሲ ዝተጸንበረ ነበር ምክትል ኣዛዚ ፍሉይ ሓይሊ ዓፋር ማሕሙድ መሐመድ ኢብራሂም ህዝቢ ትግራይን ዓፋርን ሓዊሮም ተቃሊሶም ፍረ ቃልሶም ዘስተማቐሩ ኣሕዋት ህዝብታት እዮም ኢሉ ኣብዚ ሕዚ እዋን ኣጋጢሙ ዘሎ ኩነታት ብዓወት ምውፃእ ድማ ሓዊሮም ከም ዝሰርሑ ሓቢሩ ህዝቢ ትግራይና ህዝቢ ዓፋር ጀመርና ኣለና ቶን 4 ትጀመራላ ሕጂ ደሞ ናይ ህዝባዊ ኮንፈረንስ ኣለና ህዝቢ ምሳንሕና ኢናና ህዝቢ ዓፋርና ህዝቢ ትግራይ ተራኪብና ዓፋር ህዝብና ንሕና ብሓደ ያለና ዓፋር ህዝቢ ፈልና ነርና ዓፋር ህዝቢ ናይ በዓላት ጥዑይ መንገድና ጥዑይ ስዕርዓት በዓለ ትፈልጥ እያ ዓፋር ህዝቢ ሶሻል ወታደራዊ ስርዓት ኣይትደሊ ዓፋር ህዝቢ ዲሞክራሲና ፌደራል ስርዓት ትደሊ ጉጅለ ፋሽስት አብይ አሕመድ ካብዛ ኣተወ መጻብ ንምውፃእ ንፍሉይ ሓይሊ ክልላት ናብ ኩናት ምእታው ንህዝቢ ሓልዩ ከይኮነስ ስልጣንን ምንዋሕ ይብል ኣማራ ክተት ዓፋርጋ ክተት ሌላጋ ክተት ዳባሃሎም ናይ በዓሉ ስልጣን ድልየት እዩ ናይ በዓሉ ስልጣን ድልየት እዩ ፍሉይ ሓይሊ ዓፋር ንስቶ ይጎልዕ እዮም ኣብ መራሕቲ ናቶም መራሕቲ ፍሉይ ሓይሊ ዓፋር ካብ ሓዊ ካብ ተኩሲ ሰላም ቦታ ሰላም ዓፋር ናይ ዓፋር ሰማያዊ ቀረናት ገረባታት ስላለዎ እዛ ኣትዮም መቅራይ አለ ይግባ ኣው መቅራይ ይግባ ኣው ቃሊ ስራሕ ኣለና ካሊ ኦፍራ ኣለና ካሊ ስንዓት ኣለና ኣብ እዋን ስርዓት ደርጊ ህዝቢ ዓፋር ኣብ ዝተፈላለዩ ከባቢታት ተኸፋፊሉ ነይሩ ዝበለን እቲ ነበር ምክትል ኣዛዚ ብቃልሱ ዘረጋገጾም ረብሓታት እውን ኣብዞም ቀረባ ዓመታት ተመንጢሉ ኢሉ ሕጂ መብራት ሓይሊ ነው መብራት የለ ውሃ ቢሮ ነው ውሃ የለ ባንኪ ነው አይፀው ባንክ ሃመይ ነይራ 10 ኩንታል ጽዒን ካብ ባንክ ተወስድካ ኣበይ ተወስድ ይበሃል ነይሩ ዶ ዲሞክራሲ ካብ ዝልዓሊ ዲሞክራሲ ነው ዲዩ ሕዚ ምን እዩ ተዓፅያ ወታደራዊ መንግስቲ ተዓፅያ እዚያ ስርዓት ጽቡቕ ድዩ ጽቡቕ ኣይኮነን ኣቤት ሕሸት ዓብይ أعوذ بالله كمنا سراويت تግራይ ዘድነቀ ነበር ምክትል ኣዛዚ ፍሉይ ሓይሊ ዓፋር ማሕሙድ መሐመድ ኢብራሂም እቲን ኣብ ተጋሩ ዘሎ ሓድነት ተጠናኺሩ ክቅጽል ይግባእ ኢሉ من يجጋኑ ይፈልጥ ያ من يجጋኑ ይፈልጥ ያ ተመሰክር ያ መይዳ ላይ ያለ من يجጋኑ መይዳ ላይ ያለ ኣዳታ ትግራይ ጀጋኑ ወሊዳ ሓደ ኣታሳስበ ያለው ሓደ አመላካከት ያለው ሓደ ጉዕዞ ያለው ሓደ تغسي يالو تلعلا حندي تيتوكس قال سنا حسرن مرنن عوتنا يقدني عوت حزب تግራይ إلهم ክልተ ግዜ ናዘራርብና ኢና ኢሎም ተዘራሪቦም እዩ ትግራይ ሰራዊት ንጹሃት ኣይፈራርሒ ባዕለ ትፈርሒ